مہناز ءُ پتنتاکیں انجیر۔ من ہما انجیراں پتنتاکیں کہ برز ماں کوہانی سرا رستگ۔ سر منی ہچ گواتاں نہ چنڈینتگ، بن منی ہچ ہوراں نہ میسینتگ۔ درچک مئے چماں مارا ساہگ دیاں، نیوگ پر کناں یا دار پہ سوچگا۔ اگاں سائنسی رنگ ءَ بچاریں، گڑا درچک مارا آکسیجن دیاں، مئے چاگرد ءَ پلگاراں، پمیشکا درچکان ءَ گلزمین ءِ پپ گوشگ بیت۔ جہان ءِ جتائیں چاگرداں درسیں راجاں گوں وتی درچکاں وتی مہر وتی وڑا بیان کتگ۔ فلسطینی زالبول روچ ءِ مرچی وتی زیتون ءِ درچکاں گلائیش کناں ءُ اسرائیلی مشینری ءِ دیما اوشتنت ءُ گہگیری کناں۔ گوں درچکاں مہر کنگ ءِ مستریں درور 1730 ءَ راجستان، ہندوستان ءِ یک کسہ ئے کہ امرتا دیوی نامیں زالبولے ءُ آئی ءِ کٹم ءِ 300 ءَ گیش مردم پرے ہاترا کشگ باں کہ آ درچکانی گڈگ ءَ مکن کناں ءُ گہگیری کناں۔ بلوچ ءِ گورا ہم درچک ءِ مزنیں ارزشت ءُ بستارے است۔ بلوچ گوشاں مچ ءِ مانا، بچ ءِ مانا۔ انچوش بلوچ ءِ گورا لہتے درچکی نام مردمانی ہم ناماں، چوش کہ کنر، کلیر، کہور ءُ دگہ باز۔ بلے چہ مرچیگا کساس 500 سال پیسر عہد ءِ حاکم ءِ نشار، لشکر ءِ کماندار ءِ جن وتارا پتنتاکیں انجیر گوشی۔ اے زال ءِ نام ءَ مہناز۔ مہناز چاکر ءِ شیہک ءِ نشار ءُ شہداد ءِ جن بوتگ۔ کسہ چوشیں کہ مہناز ءِ سرا آئی ءِ اپوگ شاری سلکاری ءِ بہتام جنت۔ شہداد شاری ءِ سرا بیسہ کنت ءُ مہناز ءِ پاکدامنی ءِ سرا شک کنت۔ آئی ءَ زاہ ءُ بد کنت، لٹ ءُ کٹ کنت ءُ مہناز ءِ سوناں داں۔ مہناز ہمے جاوراں گوشیت، من ہما انجیر ءِ پتنتاکاں کہ برز ماں کوہانی سرا رستگ۔ سر منی ہچ گواتاں نہ چنڈینتگ ءُ بن منی ہچ ہوراں نہ میسینتگ۔ مہناز ءِ سرجمیں کسہ دگہ برے کاریں، بلے ادا اے زانگ ءِ جہدا کنیں کہ مہناز ءَ وتا پتنتاکیں انجیر پرچا گوشتگ۔ انجیر ءِ درچک ءِ بابت ءَ جہان ءِ جتائیں لبزانکی ءُ دینی حوالہاں ذکر است انت۔ جاہے انجیر گہگیری ءِ نشان ءَ، جاہے ایمنی ءِ ءُ جاہے زند ءُ وشحالی ءِ۔ انجیر ءِ ذکر قرآن مجید ءِ تہا ہم اتکگ، بائبل ءَ ہم است ءُ یونانی قدیمی کسہاں ہم۔ بلوچستان ءِ جاوراں مہناز ءِ گوشتگیں پتنتاکیں انجیر ادا دلیری، گہگیری، توانائی ءُ ڈڈ بوگ ءِ مانا دنت۔ یک انچیں درچکے کہ ہما جاہاں ردی کہ اودا آپ نہ داری، بزاں کوہانی سر ٹلاں، گوات صدر ترند بکشی، بلے آئی ءِ روتگ ہمینچو مضبوطاں کہ آئی ءَ ہچ نہ بی، نہ ہور آئی ءِ بنا میسینت کن۔ انجیر ءِ سائنسی نام فکس کیریکا انت ءُ چہ درچکانی شاہتوت ءِ کٹم موراسیا ءَ سیادی داری۔ سائنس ءِ ردا انجیر ءِ بن ءُ بیہ چہ روبرکتی ایشیا ءُ روم ءِ زر ءِ حد ءُ ابیلان انت۔ اے درچک گیشتر گرم ءُ سارتی ءِ میانی دمگاں ردی۔ اے ہر دوئیں مولمانی ترندی ءُ ہشکی ءَ سگت کن۔ سائنسی ردا ما ہمیشی ءَ کہ انجیر ءِ بر سرپد بئیں، اصل ءَ اے انجیر ءِ پلانی مچی یے ءُ اے پلانی سرا کسانیں کرم مچ باں ءُ ہمیشی ءَ ما انجیر ءِ بر گوشیں۔ انجیر ءِ بر ءِ تہا فائبر، پوٹاشیم، کیلشیم، میگنیشیم شریں کساسی ءَ مان انت۔ بلے شہداد ءُ مہناز ءِ مہری داستان ءَ مہناز وتا انجیر ءِ پل، بر یا گوں تاکاں ہم درور کنگا نہ انت، بلکیں وتا انجیر ءِ درچک گوشگا انت۔ ہما درچک کہ کوہانی سر ٹلاں رستگ، ہور ءُ ایروپاں ہم اوشتاتگ، مہکم انت۔ ادا انجیر ءِ درچک یک زالبولے ءِ مہکمی، گہگیری ءُ دلیری ءَ پیش دارگا انت۔ بائبل ءِ تہا انجیر ءِ ساہگ ءِ ذکر است۔ بزاں انچیں جاہے کہ اودا انسان ایمن بوت کن، بے ترس نشت کن، ایمنی ءُ سکون ءِ جاہ انت۔ دگہ جاہے بائبل ءِ تہا انجیر ءِ بے بری ءِ مانا ہم گوشگ بوتگ۔ بزاں ہما درچک کہ بر نہ داں بلے انگت ہوں بے ارزشت نہ انت۔ قرآن مجید ءِ یک سورتے ءِ نام سورہ تین انت ءُ ادا انجیر ءُ زیتون ءِ سوگند ورگ بوتگ۔ قدیم یونانی اساطیر ءِ تہا ہم انجیر ءِ ذکر است انت۔ یک روایتے کہ سیکوس نامیں کارستے چہ زیوس ءَ وتا رکینگ ءِ ہاترا وتی مات کہ زمین ءِ ہدا انت، آئی ءِ نام انت گیا، ہمائی ءِ کرا پناہ زوری ءُ گیا یک انجیر ءِ درچکے رودینیت۔ ادا انجیر ءِ درچک باہوٹ، زند ءُ پاسپانی ءِ درور انت۔ ہومر ءِ اوڈیسی ءِ تہا ہم انجیر گون انت۔ اوڈیسس کہ یک دریائی توپانی ءِ زدا کئیت، گڑا یک کوہی ءِ سرا رستگیں انجیر ءِ درچکی ءَ گوں وتا مہکم داریت، داں توپان گوزیت، چوش چہ مرگ ءَ رکیت۔ بلوچستان ءِ ہشکاوگیں زمین ءَ مہناز ءِ انجیر ءِ درور اصل ءَ مہکمی، دلیری ءُ گہگیری ءِ بے مٹیں درورے۔ مہناز وتا نازرک، بزگ، مظلوم ءُ لاچاری ءِ بدلا توانا ءُ مہکم پیش دارگا انت۔ 500 سال پیسر مہناز ءِ داتگیں فیمنزم ءِ لیکہ چہ جہان ءِ آدگہ اوگام، جاک ءُ شاعری ءَ جتا انت۔ مہناز ءِ ردا روتگ، ایروپ، کوہانی سرٹل ءُ ہور ہم آئی ءَ اثرمند کت نہ کناں۔ اے آئی ءِ زالبولی بستار ءُ ارزشت انت۔